الامتحان الخامس يبدأ. ፈተና ሓምሻይ መጀመርያ። السؤال 34، ضع خطا تحت الكلمة المشابهة. ኣይዋ፣ ሕጂ እዚ كلمات مشابهة ባዕሉ ሂቡኒ ኣሎ። ክመርጽ ኣለኒ ሕጂ multiple choice፣ كلمة ወንዓ ተመሳስል። سنة እንታይ ማለት እዩ? سنة ማለት فصل ድዩ ወላ شهر ድዩ ወላ عام? ኣነ ክመርጽ ኣለኒ ካብዚአን ሰለስተ ነዚኣ ትቐርብ፣ ነዚኣ ማዕና ትህብ። جهزت ማለት እንታይ ማለት እዩ? جهزت ማለት أخرجت ማለት ድዩ ወላ أكلت ማለት ድዩ ወላ أعدت ማለት እዩ? ኣየነይቲ እያ ነዚኣ ትቐርብ? እዚአን كلمات متشابهة، كلمات مشابهة ወይ كلمات مترادفة ይበሃላ። مترادفة። ما عدا፣ ما عدا ማዕና እንታይ? إلا ድዩ ወላ سوف ድዩ ወላ إذن? بيانات እንታይ እዩ بيانات ማለት? معلومات ድዩ ወላ مواد ወላ مقررات? امتحان እንታይ ማለት እዩ? نتيجة ድዩ ወላ اختبار ወላ زمان? مرتفعة እንታይ ማለት እዩ? مرتفعة፣ مرتفعة ማለት طابق ድዩ ወላ فريضة ወላ عالية? شمال እንታይ ማለት እዩ? يسار ድዩ فوق ድዩ ወላ شرق? قام እንታይ ማለት እዩ? قام ቀዳማይ ነገር فعل እዩ። قام እንታይ ማለት እዩ? نام ማለት ድዩ ወላ وقف ማለት ድዩ ወላ ذهب ማለት እዩ? مما يليك፣ مما من الذي يليك፣ مما يليك እንታይ ማለት እዩ? من ورائك ድዩ ወላ من بعيد ወላ من أمامك? جاء ማዕና جاء እንታይ እዩ? خرج ድዩ ወላ حضر ወላ ذهب? المؤهل፣ المؤهل الشهادة ድዩ ወላ العمر ወላ النجاح? المؤهل الدراسي ንብል ሕጂ مثلا المؤهل شهادة ወላ العمر ወላ النجاح? مرحبا እንታይ ማለት እዩ? مرحبا سهلا ድዩ ወላ جهرا ድዩ ወላ أهلا? أحتاج هل معنى أحتاج، هل معناه أريد ولا أذاكر ولا أحاول? بجوار، ما معنى بجوار؟ هل هو بداية أم جنبه أم جدولة? قل، ما معنى قل? هل معنى قل قف أم هو زد أم تكلم? يعني وهنا 16، سأخرج، كانت هي أخرج، أخرج فعل مضارع، سين للمستقبل ኣትያታ፣ سأخرج. هل سأخرج ማለት سأدخل ወላ سوف أذهب ወላ سوف أحضر? እንታይ ማለት እዩ سأخرج? السؤال 35، መበል 35፣ ሕቶ መበል 35፣ الذي، التي، اللذان، اللتان، الذين، من، ما። ኣብዚ ሕጂ ኩሉ اسم الموصول ኣምፂዎ ኣሎ። ضع اسم الموصول المناسب، ضع اسم الموصول المناسب፣ እቲ ዝሰማማዕ ምስቲ ጅምላ ኣምፅእ ወይ ኣእቱ፣ put። ضع اسم الموصول المناسب። حضرت الموظفة تعمل في قسم الطالبات። موظفة مؤنث እያ፣ تعمل فعل ماضي، فعل مضارع፣ تعمل ንጓል ኣንስተይቲ ምስኣ ዝኸይድ اسم الموصول ካብዚአን። እዚ الذي ድዩ? الذي ንሱ፣ التي ንሳ፣ اللتان ንሰን፣ اللذان። اللذان ንሶም ንክልተ ኣወዳት፣ اللتان ንክልተ ኣዋልድ ንሰን፣ الذين ንብዙሓት ደቂ ተባዕትዮ ንሶም። ኣብዚ ሕጂ ሓንቲ ጉዲልዋ ኣሎ እዚ። اللاتي ነይራ፣ ኣየምፅኣን ኣሎ። اللاتي ግን I don't know፣ ممكن ምስ ጅምላ ስለ ዘይትኸይድ ኣየምፅኣን እምበር፣ الذين ንብዙሓት ደቂ ተባዕትዮ፣ اللاتي ወይ اللائي ንብዙሓት ደቂ ኣንስትዮ። ኣየምፅኣን ኣብዚ፣ ممكن ኣብቲ ጅምላ ቦታ የብላን ትኸውን፣ ግን ሓንቲ ጎዲላ ኣላ። من፣ من ኢልና ዝኾነ ዓቕሊ ዘለዎ ሰብ ንወዲ ይኹን ንጓል፣ ما ድማ ዓቕሊ ዘይብሉ ንዝኾነ غير العاقل مذكر أو مؤنث። من، من وما። حضرت الموظفة داش تعمل في قسم الطالبات። هذا فراغ سمعته في درس اللغة العربية. طيب، حضرت الموظفة فراغ تعمل في قسم الطالبات። መፅያ እቲኣ ሰራሕተኛ ወይ እቲኣ موظفة ትሰርሕ ኣብቲ ናይ ጨንፈር ወይ ኣብ ዲፓርትመንት ናይ ተምሃሮ። هذا እዚ ዳሽ፣ እቲኣ ቃል ዘምፅኣ ኣነ ከምፅኣ ኣለኒ ኣብዚ። هذا እዚ سمعته ዝሰማዕክዎ፣ ዝሰማዕክዎ፣ سمعته ዝሰማዕክዎ፣ في درس اللغة ኣብቲ درس ናይ اللغة العربية ዝሰማዕክዎ፣ እዚ ዝሰማዕክዎ ገለ ኣሎ ኣብዚ። ዝሰማዕክዎ እንታይ? في درس اللغة العربية። لا يضيع عند الله أجر يحسن العمل። ኣብ ረብስ ኣይጠፍእን እዩ ኣጅሪ ናይ ጽቡቕ ዝሰርሕ ሰብ። ኣብዚ ሕጂ اسم الموصول ጎዲልዎ ኣሎ። نجحت الطالبتان داش كانتا معنا في المدرسة። እቲአን ክልተ ተምሃሮ ሓሊፈን፣ እቲአን ምሳና ዝነበራ ኣብ ትምህርቲ። كانتا፣ كانتا ምሳና ዝነበራ። كانتا፣ እዚ ኣሊፍ እዩ ንክልተ ዝነግረኒ ዘሎ። كانتا معنا في المدرسة። قابلت المدرسين فراغ፣ فراغ ማለት ዳሽ። قابلت المدرسين ክፍቲ ቦታ፣ يعلمون اللغة العربية في المعهد። قابلت ተራኺበ ምስ መማህራን፣ ምስ መማህራን፣ እንታይ መማህራን? ኣብዚ ሕጂ اسم الموصول ኣሎ ዝጎደለ። قابلت المدرسين ተራኺበ ምስ መማህራን፣ يعلمون اللغة العربية የምህሩ لغة عربية ኣብቲ معهد ዘምህሩ። ሕጂ اسم الموصول ኣሎ፣ እቲ ማዕና ጎዲሉ ኣሎ። هذا هو الكتاب፣ እዚ እቲ መጽሓፍ፣ እንታይ እቲ መጽሓፍ? ገለ ጎዲሉ ኣሎ ኣብዚ። درسته ተማሂረዮ፣ في مقرر الفقه ተማሂረ፣ እዚ እቲ መጽሓፍ ተማሂረዮ ኣብቲ ናይ ፍቅህ ኩሪኩለም مقرر። ጎዲሉ ኣሎ፣ اسم الموصول ኣሎ ኣብዚ። اسم الموصول ካብ ሽሙ ረኣይዎ፣ ሽም እዩ፣ اسم እዩ። موصول ማለት ነዚ ጅምላን ነዚ ጅምላን ዝኣስር እዩ። وصل ክበሃል እንከሎ እንታይ እዩ? ከም ገመድ ገለ ነገር ዝሕዝ፣ ነዝን ነዝን ዘተሓሕዝ። እዚ ሕጂ درسته في مقرر اللغة፣ እዚ ጅምላ እዩ፣ እዚ ድማ ጅምላ እዩ። ግን እዚአን ክልተ ጅምላ ዝሕዝ እዩ፣ ዝኣስር اسم الموصول። هذا هو الكتاب داش درسته في مقرر الفقه። حضر الموظفان፣ እዚኣ ንባዕላ ጅምላ እያ። حضر الموظفان፣ እቲኦም ሓለፍቲ ወይ እቲኦም ክልተ ሰራሕተኛታት موظفان መፂኦም። ሕጂ እዚ حضر ንምንታይ حضر الموظفان? موظفان ክልተ እዩ፣ ምሽ? مثنى እዩ፣ ሓቀይ ዶ? እወ። حضر فعل እዩ። ንምንታይ ሕጂ حضر ናይ ሓደ ኮይኑ? حضر ንሓደ እዩ፣ الموظفان ንክልተ እዩ። እወ፣ حضر الموظفان اسم الموصول ጎዲሉ ኣሎ ኣብዚ። يعملان في قسم اللغة العربية። ክልተ موظفين መፂኦም፣ اسم الموصول ኣሎ። እዚኣ ሕጂ ንባዕላ ጅምላ እያ፣ እዚኣ ድማ ንጅምላ እያ። እዚአን ክልተ ጅምላ ዝኣስር اسم الموصول ኣሎ፣ ጎዲሉ ኣሎ። حضر الموظفان يعملان في قسم اللغة العربية። ይሰርሑ ወይ ይሰርሑ ኣብቲ ናይ ዲፓርትመንት ናይ لغة عربية መፂኦም። ሕጂ ብዚ اسم الموصول ኣሎ። ነዚአን ክልተ ጅምላ ዝኣስር اسم الموصول። السؤال السادس والثلاثون، أكمل الجمل الآتية. ሕጂ መበል 36 ነቲ جمل أكمل መላእየን። الذي، التي، اللذان، اللتان، الذين، من، ما። ሕጂ እዚ الذي ንሓደ እዩ፣ التي ንጓል ኣንስተይቲ፣ اللذان ንክልተ ወዳት፣ اللتان ንክልተ ኣዋልድ፣ الذين ንብዙሓት ኣወዳት፣ ንብዙሓት ኣዋልድ ግን ኣብዚ ኣየምፅኣን። اللاتي ነይራ፣ اللاتي ወይ اللائي። من للعاقل وما لغير العاقل። هذان الطالبان أكمل الجملة። ጅምላ ሕጂ ከምፅእ ኣለኒ። እዚኣ ጅምላ هذان الطالبان ሂቡኒ ኣሎ። ሕጂ ኣነ ጅምላ ካልኣይቲ ከምፅእ፣ እዚኣ ካልኣይቲ ጅምላ ድማ ብاسم الموصول ክኣስረን እየ። ከምኡ ድማ ኣብዚ التي تعد الطعام كل يوم። ኣብዚኣ ጅምላ ሂቡኒ ኣሎ። التي تعد الطعام كل يوم። ኣብዚ ጅምላ ጥራይ ከምፅእ ኣለኒ። ጅምላ ክብል እንከለኹ እንታይ ጅምላ ማለት? ካብ اسم الإشارة واسم ዝኾነ ጅምላ ትኣስር። ከምኡ ድማ هذا هو التدريب الذي ንህላ ሓንቲ ቀዳመይቲ ጅምላ ኣብዚ ኣላ። هذا هو التدريب الذي ገለ ገለ። طيب፣ ኣብዚ ኣርባዓ هما القلمان። ሕጂ እዚ እንታይ እዩ ዝደሊ ዘሎ? እንታይ እዩ ዝደሊ ዘሎ? እዚ هما القلمان። ኣብዚ ሕጂ እንታይ ኢሉ እቲ ሕቶ? እስከ ክምለስ ኣብዚ። أكمل الجمل الآتية። الجمل الآتية أكمل ኢሉኒ ኣሎ። أكمل ኢሉኒ ግን በዚአን ኣይበለን። ሕጂ በዚአን መልእ ኣይበለን። ጀስት ንምሕጋዝ ይህብኒ ዘሎ እምበር እዚአን ናይ ግድን እዚአን ክኾና ኣይኮነን እቲ ጅምላ። لأنه ብደሊል ኣብዚ ረኣይ፣ ብደሊል ኣብዚ እንተ ደኣ መፂና هما القلمان፣ ኣብዚ اسم الموصول ክኣቱ እዩ። ኣብዚ ግን اسم الموصول ኣይኣቱን እዩ። ኣብዚ اسم الإشارة ገለ ክኣቱ እዩ። هما القلمان أخذتهما من زميلي። ኣብዚ ድማ ኣሎ ገለ ነገር ዝኣቱ፣ اسم الموصول ኣይኮነን ኣብዚ ናይ ግድን። هن الطالبات፣ ኣብዚ እቲ اسم الموصول። اسم الموصول ኩሉ ሻዕ ኣብ መንጎ ክልተ ጅምላ ዝኣስር እዩ እምበር ኣብ ቀዳማይ ክመፅእ ይክእል እዩ። ጅምላ እንተሎ ኣብዚ፣ ጅምላ እንተሎ ኣብዚ ኣብ መንጎ ዝኣስር እዩ እቲ اسم الموصول وصل ዝኸውን። ኣብ ቀዳማይ ግን ብاسم الموصول ኣይትጅምሮን ኢኻ፣ ወይ باسم الإشارة ወይ ብደሚር ክትጅምር ኢኻ። هن الطالبات فراغ። ኣብዚኣ ኣይተረድኣትንን፣ ከመይ ማለት? ኣብዚኣ ሕጂ هما القلمان፣ እቲ اسم الموصول እንተ ደኣ ክልተ ጅምላ ኣለኪ፣ ጅምላ هما القلمان፣ እዚአን ክልተ ቀለም እየን። ኣብዚ ድማ أخذتهما من زميلي፣ ኣብዚ ጅምላ ኣላ፣ ወሲደየን ካብ ብጻይ። ኣብዚ ድማ እዚአን ክልተ ቀለም ማለት እዩ። ሕጂ ኣብዚ ጅምላ ኣላ፣ ኣብዚ ጅምላ ኣላ፣ ኣብዚ ዝኣቱ اسم الموصول። ሕጂ መሰለን هما القلمان ካብቲአን ዝሓሊፈን ዘለዋ اسم الموصول ካብዚአን ሕጂ هما القلمان እንታይ እዩ ዝኸይድ? الذي እዩ ዝኸይድ፣ التي ولا اللذان ولا اللتان? ኣብዚ ሕጂ ኣብ መንጎ ዝኣቱ هما القلمان፣ قلمان ክልተ ስለ ዝኾነ ቀለም ሓደ እዩ፣ ምሽ ሓቂ ዶ? ቀለም ሓደ እዩ። እንተ ደኣ ኣሊፍ ወሲኸሉ قلمان፣ ኣሊፍን ኑንን ወሲኸ ሙሰና ክኸውን ኣሎ። ሕጂ እንታይ ኮይኑ? هما القلمان ምስቲ ሙሰና ዝኸይድ اسم الموصول እንታይ እዩ? ኣብዚ ሓደ። እዚ ዝኸይድ ምስ ሙሰና ዝኸይድ እዚ ዝኸይድ እዩ። እዚ ሙሰና እዩ። ሙሰና ምስ ሙሰና ክኸይድ እዩ። ሕጂ هما القلمان እቲ ሙሰና ዝኸይድ ኣብዚ እዩ ዝኣቱ። لأنه እዚ ጅምላ ኣሎ፣ ኣብዚ ጅምላ። ኣብዚ ኸ እንታይ እዩ ዝመፅእ? ኣብዚ اسم الموصول ኣይመፅን እዩ መጀመርያ። لأنه موصول ክበሃል እንከሎ ንባዕሉ ዝኣስር ማለት እዩ። ንክልተ ጅምላ ወይ ንክልተ ሽም ገለ ዝኣስር እዩ። ኣብዚ ግን ዝኣስር ነገር የብሉን። لأنه ብኡ ኢና ንጅምር ዘለና። ብኡ ንጅምር ስለ ዘለና ኣብዚ ወይ اسم الإشارة ክመፅእ እዩ፣ ከምዚ ሕጂ هذا هذه ገለ፣ ወይ ደሚር ክመፅእ እዩ፣ ከምዚ هو هي ገለ። ሕጂ ከም ድላይክ ኣብዚ ወይ ብاسم الإشارة ወይ ብደሚር ምስዚ ዝኸይድ ግን ኣብዚ ሕጂ ደሚር ሂቡኒ ስለ ዘሎ እዚ ተሪፉኒ ዘሎ እዚ اسم الإشارة እዩ። እቲ اسم الإشارة ግን ድማ ምስቲ ሙሰና ዝኸይድ ማችን ዝገብር። ኣብዚ ግን እዚ ጅምላ ኣብዚ ኣሎ፣ ኣብዚ ጅምላ ስለ ዘሎ اسم الموصول እዩ ዘድሊ። شكرا፣ ተረዲእኒ። ወላ ኣብዚ ሕጂ ከምኡ ድማ መጀመርያ اسم الموصول ኣየድልን እዩ። هن الطالبات ገለ ኣሎ ተሪፉ ዘሎ፣ ምስቲ هن ዝኸይድ اسم ኣሎ፣ اسم الإشارة ምስኡ ዝኸይድ الطالبات። ሕጂ ኣብዚ اسم الموصول የድሊ፣ لأنه መንጎ ክልተ جملة ስለ ዝኾነ። نجحنا في الامتحان። ኣብዚ ኸ ከምኡ ድማ هم الطلاب። ኣብዚ ሕጂ ገለ ዝጎደለ ኣሎ፣ ናይ ግድን اسم الموصول ክኸውን የብሉን። ኣብዚ እቲ اسم الموصول ኣብ መንጎ ክልተ جملة። هم الطلاب ገለ رسبوا مرة ثانية። የርሕቐና ካብኦም። رسبوا مرة ثانية። تلك هي السيارة። ኣብዚ ሕጂ خلاص ባዕሉ ስለ ዘምፅኣ እዚኣ ቀዳመይቲ اسم الموصول ጥራይ እዩ ዝደሊ ዘሎ። تلك هي السيارة سافرت بها። خلاص وهكذا። ኣብ ገሊኡ ክልተ እዩ ዝሓትት ዘሎ፣ اسم الموصول ን اسم ን ካልእ ሽም። ኣብ ገሊኡ ድማ اسم الموصول ጥራይ። السؤال 37، حركات الأسماء። أيوه፣ ሕጂ ኣብዚ እንታይ ዝደሊ ዘሎ? ما نوع كل كلمة مما يلي ኢልና ቅድሚ ሕጂ ኣብቲ ደርስ ወሲድና ነርና። رفع الاسم المرفوع ዝበሃል ኣሎ፣ اسم المنصوب፣ اسم المجرور። اسم المرفوع መጨረሽታ ሓርፍ ናቱ ضمة ዘለዎ اسم المرفوع ይበሃል። ኣብ መጨረሽታ ሓርፍ ናቱ فتحة ዘለዎ اسم المنصوب ይበሃል። ኣብ መጨረሽታ كسرة ዘለዎ اسم المجرور ይበሃል። ንምንታይ مرفوع مكسور ገለ ዝኸውን? ሕጊ ኣለዎ ናይቲ قواعد፣ ኣብ በቦትኡ ክወርድ እንከሎ እቲ ዝቀየር። ሕጂ جملة مثال ሂቡኒ ኣሎ እዚ። كتب፣ እዚኣ كتب። كتب፣ معلش፣ እዚ ናይ ፕሪንተር ጌጋ እዩ፣ by the way። كتب ጽሒፉ፣ كتب ኣይኮነትን። كتب፣ እዚ فعل እዩ እዚ። كتب ጽሒፉ፣ محمد الدرس። ሕጂ كتب فعل ماضي፣ by the way፣ እዚ ድማ كاف كتب ኣይኮነትን። كاف فتحة፣ تاء فتحة። ናይ ፕሪንተር ጌጋ እዩ። كتب محمد الدرس። ሕጂ رفع الأسماء ወይ الاسم المرفوع። رفع፣ نصب፣ جر ኢልና። الاسم المرفوع እንታይ እዩ? محمد። ንምንታይ مرفوع? لأنه ضمة ኣለዎ። ቦታ ናይ فاعل መፂኡ። محمد اسم المرفوع ኮይኑ። ቀዳማይ ነገር ቦታ ናይ فاعل ስለ ዝመፀ اسم المرفوع ኮይኑ። ካልኣይ ዝነግረኒ ድማ رفع ምዃኑ ضمة ኣለዎ። ኣብዚ ኸ الدرس ቦታ ናይ مفعول መፂኡ منصوب ኮይኑ ኣሎ። ኣብዚ ሕጂ كتب محمد الدرس ካልእ የለን፣ اسم المجرور የለን ኣብዚ ገዲፍዎ ኣሎ። ከምኡ ድማ ኣብዚ ذهب التلميذ إلى المدرسة። ذهب فعل ماضي፣ التلميذ فاعل፣ ቦታ ናይ فاعل ስለ ዝመፀ اسم المرفوع ኮይኑ ብضمة اسم المرفوع እዩ። ኣብዚ ኸ اسم المنصوب የለን። ኣሎ ዶ فتحة ዘለዎ ሽም? የለን። ኣብዚ የለን፣ ገዲፍዎ። مدرسة እዚ ሽም እዩ፣ المدرسة ግን ብكسرة መፂኡ اسم مجرور ገይርዎ። ንምንታይ اسم مجرور ኮይኑ? لأنه إلى ቅድሚኡ መፂኡ ስለ ዘሎ። ከምኡ ድማ أخذ الطالب الكتاب من الموظف። الطالب ሕጂ اسم المرفوع ኮይኑ፣ لأنه ቦታ ናይ فاعل መፂኡ። الكتاب መጨረሽታ ናቱ فتحة اسم المنصوب ኮይኑ። ሕጂ الموظف እንታይ ኮይኑ? اسم المجرور ኮይኑ። ሕጂ من ኣየምፅኣን። من وأخذ ኣብዚ ቦታ የብላን። እንታይ ብዛዕባ اسم ኢና ንዛረብ ዘለና። ኩሉ اسم مرفوع፣ اسم منصوب፣ اسم ገለን ይብል ኣለና። أخذ ሕጂ فعل ስለ ዝኾነት ኣይትኣቱን እያ ትሕቲ اسم። من ድማ ትሕቲ اسم ኣይትኣቱን እያ፣ لأنه حرف እያ። ጥራይ ነቲ ሽም ኢና ነውፅኦ ዘለና። ከምኡ ድማ ሕጂ شاهد الولد الأسد في الحديقة። እዚ فعل እዩ፣ ቦታ የብሉን ኣብዚ። ሕጂ ጥራይ ንሕና እቲ ሽም ንርአ። الولد እንታይ ክኸውን እዩ? ቦታ ናይ اسم المرفوع ድዩ ዝወርድ ወላ ቦታ ናይ اسم المنصوب? الأسد ኣየነይቲ ቦታ እዩ ዝወርድ? حديقة ኣበይ እዩ ዝወርድ? ከምኡ ድማ ኣብዚ فحص الطبيب المريض። ንህለ فحص ቦታ የብላን ኣብዚ፣ لأنه فعل ስለ ዝኾነት ትሕቲ اسم ኣይትወርድን እያ። ወላ اسم مرفوع ወላ اسم منصوب ወላ اسم مجرور። اسم ጥራይ እያ ክትደሊ። الطبيب ሽም እዩ፣ مرفوع፣ ትሕቲ مرفوع ድዩ ዝወርድ ወላ منصوب? وهكذا። ከምኡ حركات الأسماء رفع، نصب، جر። ከምኡ ድማ ኣብዚ جهزت البنت المائدة للغداء። እቲኣ ጓል ነቲኣ ጣውላ ወይ ነቲኣ ናይ ምግቢ ጣውላ ቀሪባ ንምሳሕ። ሕጂ ፍዕል እንተ ደኣ ኮይኑ ከይተምፅዎ ኣብዚ። ፍዕል ወይ ሓርፍ እንተኮይኑ ቦታ የብሉን ኣብዚ። ጥራይ ናይ እስም ኢና ንዛረብ ዘለና። እስም መርፉዕ፣ እስም መንሱብ፣ እስም መጅሩር እንተሎ ኣውርድዎ፣ እንተዘየለ ቦታ ግደፍዎ። ኣብዚ ከምኡ ድማ تسير الحافلات في المساء። ፍዕል እንተኮይኑ ቦታ የብሉን ኣብዚ። ኣይሓተተን ብዛዕባ ፍዕል፣ ጥራይ ብዛዕባ እቲ እስም። ከምኡ ድማ تهبط بالكسرة، تهبط الطائرات في المطار። تهبط ካብ ህቡጥ ትወርድ፣ እቲአን ነፈርቲ ይወርዳ ኣብ መጣር። تهبط الطائرات في المطار። ሕጂ ኣብዚ ሕጂ ፍዕል ما عنده مكان። ብዛዕባ እስም፣ እስም መርፉዕ፣ እስም መንሱብ፣ እስም መጅሩር። ከምኡ ድማ تخيط الأم الثياب፣ اسم المرفوع، اسم المنصوب، اسم المجرور إذا كان هناك. تبكي البنت، اسم مرفوع ወይ እስም ስለ ዝበለኒ ናይ ገድን፣ by the way انتبهوا፣ እስም ብዙሕ ዝጠቕልል እዩ። ጥራይ መሓመድ ዓሊ ኣይኮነን እስም፣ ደሚር እስም እዩ፣ እስም ልእሻራ እስም እዩ፣ እስም ልመውሱል እስም እዩ። ኩሉ ትሕቲ እስም ዝወርድ እዩ። እስም ስለ ዝበለ። تبكي البنت. يسجد الرجل في الصلاة. وهكذا. يتناول المريض الدواء. يأكل الولد البامية. يحفظ الأطفال القرآن. يقطع الأب الفاكهة للأبناء. لازم أشوف الاسم المرفوع والمنصوب والمجرور. أخذت القلم من محمد. تقف البنت على السجادة. هنا كل الامتحان على الأسماء وموقع الأسماء، اسم المنصوب أو المرفوع أو المجرور. سؤال 38، ضع اسم الإشارة للقريب، ضع اسم الإشارة للبعيد. يعني اسم الإشارة للقريب واسم الإشارة للبعيد. نحن أخذنا قبل كده اسم الإشارة للقريب، الباب كبير. للقريب، ነቲ ዝቐረበ اسم الإشارة እንታይ ንብሎ? ነቲ ዝረሓቐ اسم الإشارة ድማ ናቱ ኣለዎ። النافذة كبيرة. القلم على المكتب. እዚ ንاسم الإشارة القريب፣ እዚ ድማ ንاسم الإشارة البعيد። الرجل يقيم الصلاة. التلميذة في المدرسة. الطالبة تذهب إلى الجامعة. المعلمة في مدرسة أم القرى. الطباشير في الصندوق. الجزارون في السوق. المعلمون في المدرسة. الطالبات يجتهدن. المسلمات يصلين. يصلين بالصاد. ኦኬ። ሕጂ اسم الإشارة ንበዒድ እዚ ወገኒ፣ اسم الإشارة ንቀሪብ። اسم الإشارة ቅድሚ ሕጂ ከም ዝወሰድናዮ ንፈልጥ ኢና። ንሓደ እንታይ ይበሃል፣ ንክልተ እንታይ ይበሃል፣ ንሰለስተ፣ ንጓል፣ ንወዲ፣ وهكذا. سؤال 39، أجب عن الأسئلة الآتية. ሕቶ መበል 39 መልሲ ሃብ ነዚአን ዝስዕባ ሕቶታት። كم عدد الصلوات في اليوم؟ ሕጂ الإجابة ترجع، يعني إما تكون إجابة كاملة تقول عدد الصلوات في اليوم كذا، ወይ ድማ ኣሕፅር ኣቢልኩም just እቲ መልሲ። كم عدد الأصابع في اليد الواحدة؟ كم عدد أيام الأسبوع؟ كم ركعة في صلاة الظهر؟ كم شهرا في السنة الهجرية؟ كم يوما في شهر يناير؟ كم ساعة في اليوم الواحد؟ كم عدد ساعات الدراسة في اليوم في معهدك؟ كم يوما تدرس في الأسبوع؟ كم يوما تدرس في الأسبوع؟ كم طالبا معك في حجرة الدراسة؟ كلها أرقام، كلها الأعداد التي درسناها. كم معلما يدرس لك اللغة العربية؟ كم طابقا في بيتك؟ كم مادة تدرس في معهدك؟ كم عدد الجامعات في بلدك؟ كم عدد فصول السنة؟ 15 سؤال كلها أرقام، والقانون العدد المعدود التي أخذناه. سؤال ال40، መበል 40، سؤال መበል 40. ضع كل كلمة في جملة مفيدة. ضع يعني حط أو ادخل كل كلمة في جملة مفيدة. ألف وباء وجيم من ظروف الزمان، من ظروف المكان، من حروف الجر. ظروف الزمان صباحا، أمام، ظروف المكان من. ندخلهم في الجملة فقط، هذا بسيط. مساء، فوق، إلى، صيفا، تحت، عن، شتاء، خلف، في. طيب، صباحا ንግሆ፣ أمام ቅድሚት፣ من ካብ፣ مساء ምሸት፣ فوق ላዕሊ፣ إلى ካብ፣ እዚ من፣ إلى ክሳብ ወይ ናብ፣ إلى ናብ፣ صيفا ሓጋይ፣ تحت ትሕቲ፣ عن ካብ፣ شتاء شتاء ክረምቲ፣ خلف ድሕሪት፣ في ኣብ፣ ظهرا ግዜ ዙህሪ፣ وراء ድሕሪት፣ على ልዕሊ፣ يوما መዓልቲ፣ حول ጥቓ፣ ب ብገለ ማለት ብ ማለት፣ عاما ዓመት፣ يمينا የማን፣ ل ን ማለት እዩ። ل ን፣ ب ማለት እዩ። بكذا፣ أكلت بالملعقة እንተኢለ ብመልዓቃ፣ ብማንካ፣ ብ ማለት። ከምታ ብትግርኛ ብ እያ ብዓረብ። ل ድማ ከምኣ። لكن ل ኣብዚ ን ማለት እዩ። يسارا የማን። سؤال 41، ما نوع كل كلمة مما يأتي؟ ኦኬ፣ ሕጂ እዚ ዝሓተኒ ዘሎ ጽቡቕ ሕቶ እዩ። نوع ናይ كلمة። كلمة ክንብል እንከሎና ቅድሚ ሕጂ ኢልና፣ ብዙሕ እዩ። كلمة ማለት ብዙሕ ዝጠቐለለት እያ። فعل كلمة ትበሃል፣ اسم كلمة ትበሃል፣ حرف ንባዕሉ كلمة ይበሃል። كلمة ማለት ቃል ማለት እዩ። ኣብዚ ግን እንታይ ዝሓተኒ ዘሎ ባዕሉ ሂቡኒ ኣሎ እቲ نوع ናይ كلمة። كلمة ኢልኒ اسم الإشارة ድያ፣ اسم الموصول ድያ፣ ضمير منفصل ድያ፣ أداة استفهام ድያ? ሕጂ ረኣዩ፣ اسم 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 ይብል ኣሎ። ሕጂ اسم ምዃኑ እቲ ሽም اسم ኢልዎ። ነቲ اسم الإشارة ንባዕሉ ትሕቲ اسم ኣውሪድዎ ኣሎ፣ ትሕቲ فعل ኣይኮነን። اسم إشارة፣ اسم موصول፣ ضمير منفصل፣ أداة استفهام። أداة استفهام ማለት اسم استفهام እዩ። ንምንታይ أداة ኢሉ? لأنه اسم استفهام መብዛሕትኡ اسم እዩ፣ ብጀካ ሓደ ወይ ክልተ حرف ስለ ዝኾነ። ሕጂ حرف ን اسم ን ስለ ዝኾነ ካብ حرف واسم ካብ ዝብል أداة استفهام ኢሉ ምፅእዎ ኣሎ። Tools ናይ استفهام። هل ሕጂ ትሕቲ እንታይ ትኣቱ? ትሕቲ اسم إشارة ድያ هل? اسم موصول ድያ? ضمير منفصل ድያ? ወላ أداة استفهام? ከምኡ ድማ هذه፣ التي፣ اللذان በቦትአን ክነትሕዘን ትሕቲ ኣብታ الهمزة። ሕጂ همزة ናይ ሕቶ እያ። ትሕቲ እንታይ እያ ትኣቱ? أأنت إبراهيم? أأنت صادق? ንስኻ ሓቀኛ ድኻ? أ ሕጂ ናይ ሕቶ ስለ ዝኾነት ትሕቲ እንታይ እያ ትኣቱ? ትሕቲ إشارة እንተኾይና ጌጋ፣ ትሕቲ ገለ፣ ትሕቲ اسم استفهام ክትኣቱ። ከምዚታት ማለት። ماذا ንምንታይ፣ لماذا ቅድሚ ሕጂ ወሲድና ነርና። أنا፣ نحن፣ اللتان፣ እዚ ኩሉ ሕጂ። أولئك፣ هاتان፣ هذان፣ هؤلاء በቦትአን ከነስፍረን። وأنت ናህለ ድማ ይቕጽል ኣሎ። أنت፣ هو፣ هن፣ اللاتي፣ ذلك፣ تلك፣ أنت፣ ኩሉ ሓደ በቦትኡ። أين፣ متى፣ أنتم፣ أنتما፣ الذين፣ كم፣ كيف፣ ما። ኩለን ኣርባዕተ እንታይ፣ ኣርባዕተ ካቴጎሪ፣ اسم الإشارة፣ اسم الموصول፣ ضمير منفصل፣ ኣብዚ ድማ أداة استفهام وهكذا. الامتحان الخامس انتهى. ፈተና ሓምሻይ ተወዲኡ። الامتحان الكتاب السادس انتهى. ናይ መጽሓፍ ሽዱሽተ ፈተና ተወዲኡ። ናይ መጽሓፍ ሽዱሽተ ፈተና ተወዲኡ።